الحمدللہ اس الیکشن وچ کینڈیڈیٹ بھی نہیں پچھلا الیکشن میں لڑے نہیں اس وچ بھی ہاں جی وہ تسی ہو جی سارا نام تے تہاڈا ہی چل رہا ہے اللہ پاک نے بڑی عزت نال نوازیا مسلک واسطے بہت کام کردے نے بڑی محبت کردے نے اہل سنت نال بڑا پیار فرماندے نے اللہ پاک ای محبت سلامت رکھے میں ایک گل محسوس کیتی ہے جدو زہیر بھائی پڑھ رہے سن سارے کلام تسی ذوق نال سنے نے محبت نال سنے نے لیکن جدو انہوں نے سیدہ کائنات اور مولا علی دا کلام پڑھیا نا ادو میں تہاڈے چہرے پڑھ رہا مینوں ایں نہیں لگدا جی میں تہاڈے چہرے نہیں گلاب دے پھول لے گلاب کے پھول واگ کھڑے ہوئے چہرے نال تسی سن رہے سی علی پاک دا ذکر کینوں کینوں چنگا لگدا ایک بڑی محبت نال بولے نظر آ رہا ہے حیدری نعرہ ہے ویکھنا ہے ہاتھ کتنا تھلے رہ جانا ہے نعرہ ہے شاہ صاحب تشریف فرمائے میں دو تین مصرے پیش کر کے تے مائک شاہ صاحب نو پیش کرنا ہے تے پوچھنا ہے اسی کرنے ہیں علی علی الحمدللہ سنی ہیں علی علی کرنے ہیں تے علی والے ہیں تے علی والے سنی ہیں حسینی سنی ہیں تے میں علی پاک دا ذکر کرا تے مینوں محسوس ہو جاتا ہے اگر کسی دے چہرے تے پارا وج جاوے تے میں اودے نال لڑدا نہیں میں بڑی محبت نال انہوں ایک سوال کر رہا ہوں بھی حسن دی پوری چڑھدا کیوں ہے جھوٹھی ضد مشہور اگر کوئی علی پاک نہ منکر ٹکر جائے اودے نال لڑنا نہیں بالکل نہیں لڑنا اونوں کول بٹھانا ہے جس سٹیک دی بوتل پیوانی ہے بندے سوچتے ہیں بھی ساگر چیز سٹنگ دی بوتل آنا ہے وہ تو باقی تو مانگ ہی ہوتی ہے میں یہ بھی سنیا ہے سنیا ہے بھی اندر کینسر ہوتی ہے میاں علی دے منکر نو سٹنگ دی بوتل پیواؤ انہوں کون بوانا ہے سٹنگ دی بوتل پیوانی ہے تے پوچھنا ہے بھی ساگر چیز کی ایک سوال رکھ گیا ہے وہ آکسی کی انہوں آکھنا ہے بھی حسن دی پاوڑی چڑھنا کیوں ہے سجے کبے بھی کیا ہے حسن دی پاوڑی چڑھنا کیوں ہے جھوٹھی ساگر نو بس اینا دس جا ذکر علی تو سردا کیوں ساگر نو بس اینا دس جا ساگر نو بس اینا دس جا ساگر نو بس اینا دس جا ذکر علی تو سردا کیوں ہے تے جڑا سردا ہے چپ رہے تے جڑا تھردا ہے نارا ہے نگر نگر ہے گلی گلی ہے علی علی ہے علی علی ہے نگر نگر ہے گلی گلی ہے نگر نگر ہے گلی گلی ہے علی علی تسی کہہ رہے تھے ہاتھ چک کے صرف ایک دو باری کہہ دیا باقی میں اپنے پڑھ لے گا مووی والے بھائی ذرا مووی گھمانی ہے علی والے ہاتھ چک کر کے بولے گا نگر نگر ہے گلی گلی ہے ضرور ہے دیکھنا جیتا تے ہے توجہ کر دیے شیر سن رہے
علی دا آکے وسایا آنگن علی دے گھر بھائی آئی پڑھ کے دلہن نبی دے گلشن دی جو کلیے میرے کو ایسے لفظ کے نہیں لیکن میں اپنے انداز انج مائک پیش کرنے کی کوشش کرنی ہے ہاشمی میلاد کمیٹی نے بڑی محبت نال بڑے خلوص نال بڑے عشق نال حضور دے ذکر پاک دی محفل شنگاری ہے یقیناً محفل بڑی پیاری ہے کافی دیر تو ہے محفل جاری ہے بڑے ذوق والی ہے محفل ساری ہے ہن ذکر سرکار نے جس عظیم شخصیت کی پاری ہے آل نبی اولاد علی نے اس میں گرامی سید افضل حسین شاہ بخاری پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی فخر سادات حضرت علامہ صاحبزادہ الحاج پیر سید محمد افضل حسین شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ آپ اپنے خوبصورت خطاب نال عاشقان مصطفیٰ نو مستفیض مستفید فرمان دنیا دے سارے رازان حسن میرے نام سارے گواہی دیو دنیا دے سارے رازان حسن پر ساتھ رہے
کردار محمد عربی دا اپنا سرکار دے نغمے گانا سرکار دے نغمے گانا تائیوں کی زہر زمانہ جان دائے دنیا دے سارے رازانوں حسنے دائے